بلوچی بتلے گوشگاں دلگوش بہ۔ کپتہ گوہار سربستہ براتا یا کپتوکیں گوہار سربستہ براتا۔ وہداں کہ جنی آدمے کپتہ، کپتہ بزاں راہ ء روگا بوتہ نہ کپتہ یا برزا چیں جہلا نہ کپتہ، چکا کپتہ، بزاں زہگے نوکی پیداکی کتہ، چلگی ایں۔ اے پیمیں کپتوکیں و چلگیں جنی آدماں گڑا وتی سرارا یک پٹی یے، پٹی یے زرتہ، وتی پیشانی ء ڈک داتہ، مہری ء بستہ، بزاں وتی سرے بستگ و وپتگاں۔ آہانا ہچ پیمیں کار پرماہگ نہ بوتہ و آہاں کار کت نہ کتہ، آ وپتگاں، آ کاری نہ بوتگاں۔ گڑا ادا گوشگ بوگا ایں کہ گوار کپتہ، گوار چلگیں کپتوکیں، بلے براتا سر بستگ و وپتہ، گوشی، ما ہچ کت نہ کیں، منی گوما ہچ نہ بی، منا کس ہچ مہ گوشی۔ آئی ء سر بستگ و وپتگ و نارگا ایں۔ اے بتل پہ ہما مردماں گوشگ بیت کہ آ جانبڈیں مردماں، کاردزیں مردماں، آہانا کارے کنگ چو تپیگا توری، ہنربازیں و بہانہ کنوکیں مردمانا گوشگ بیت۔ انچو کہ ادا گوار کپتہ، برات بہانہ کنگا ایں و وپتہ کہ منی گوما ہچ نہ بی، اے ہما بہانہ کنوکیں مردماں و اے پہ کارے نہ کنگا انچیں بہانہ، انچیں گپ پٹنت و انچیں توجیل پیش کناں کہ آ بہانہ ء را گوں اے کارے نہ کنگا ہچ پیمیں تعلقے نیست انت۔ آ کہ آ جواز ء دیگا ایں کارے نہ کنگے، آ جواز ء را گوں اے کار ء ہچ پیمیں تعلق نیست انت۔ انچو کہ گوارے کپگا و براتے سرے بندگ و وپسگا را ہچ پیمیں تعلقے نیست انت۔ درد براتا را پر نیاں، بلے برات بہانہ کنگا ایں، اے پیمیں ہنر کنگا ایں۔ اے بتل ہمے پیمیں ہنربازیں و بہانہ کنوکیں مردمانا گوشاں کہ آ کارے نہ کنگ ء واسطہ انچیں بہانہ پٹاں کہ نام گرگی نہ ایں و اے بہانہ گوں اے کارے نہ کنگ ء ہچ پیمیں تعلق نہ داراں۔ و ہمے پیمیں مردمانی واسطہ گوشاں، کپتگ گوہار سربستہ براتا یا کپتوکیں گوہار سربستہ براتا۔